یا رب الحسین بحق الحسین بشفی صدر الحسین بظهور الحجة الدائمة خلوص محنت و انسجام دی قبولیت اپنی اپنی حاضر کروائی بانیان راجہ صاحبان دے وسعت رزق دی خاطر صلوات اللہ نفسا اللہ وسعہا میرا بندہ خبردار پریشان نہیں ہونا
میں تین بار پوتنا چاہے سا جتنا تو چاہ سما تیری اوقات اور کیپیسٹی تو زیادہ میں تین ازمانی تو جتنے جو گئے میں جانوں میں اتنے تین ازمانی جتنے آئے نے امتحان دے گئے ہے ہر کسی کا امتحان ممتے ہندی مرضی ہو آتے ہیں کسی کا امتحان کس طریقے نہ لے لے کسی نے صحت دے کے کسی نے بیماری دے کسی نے غربت دے کے کسی نے امیر دے اور پھر میرے مالک نال اعلان فرما رہے میرا بندہ قریب ہے تے نہ سمجھی اللہ میرے تے ناراض ہے تے دولت تھوڑی جی خدا نے دنیا کوٹھیاں بنگلے کارا میرے ادا کی دیتے اور میں میرا بندہ غربت میری ناراضگی کی دلیل نہیں میرے نزدیک تیرا حوصلہ تے ظرف اتنا ہی میں یقین ہے غربت زمانے تے توکل تھوڑے تے رکھے گا آرام کھان دی کوشش کرے گا امتحان اللہ نے قربانی نہ دی
قربانی بھی جانور کی نہیں اولاد ابراہیم آل ابراہیم جوڑا جی بابا جی مینا اور کربلا کا فرق دیکھنا چاہتا ہے آؤ میں جملے سمجھا دینا
ਉਹ ਬਾਜਾ ਔਰ ਅਜਰ ਦਾ ਫਰਕ ਵੇਖ ਲਵੇ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਮੀਨਾ ਔਰ ਕਰਬਲਾ ਦਾ ਡਿਫਰੈਂਸ ਹੈ। ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਯਾਦ ਹਜ, ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਯਾਦ ਅਜ਼ਾਦਾਰੀ, ਹਜ ਵਾਜਬ ਅਜ਼ਾਦਾਰੀ ਅਜਰ। ਖੁਦਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਰਿਹਾ ਸਾਰੇ ਸਾਮਈਨ ਸਮਝਣ, ਹੁਣ ਹਲੇ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਹਜ ਵਾਜਬ ਹੈ ਸਿਰਫ ਅਮੀਰਾਂ ਦੇ। ਕਰਬਲਾ ਦੇ ਆਪ ਹੀ ਸ਼ਹੀਦ ਨੇ, ਸ਼ਹੀਦ ਇੱਦਾਂ ਹੁੰਦਾ ਆਹ ਦਰਜੇ ਤੇ ਪਹੁੰਚਦਾ।
ਪਰ ਮੈਂ ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੈਂ ਆਦਲਾ ਮੈਂ ਕਿਸਾ ਰੱਖਦਾ ਕੁਝ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਦੱਸੇ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕੀਤੇ ਨੇ ਇਨਸਾਨ ਕੋਲ ਪੁੱਤਰ ਤੋਂ ਵੱਡੀ ਕੁਰਬਾਨੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਦਰੂਦ ਤੋਂ ਵੱਡਾ ਇਨਾਮ ਹੀ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਦਰੂਦ ਵੀ ਇਨਾਮ ਕੁਰਬਾਨੀ ਆ ਮੈਂ ਉਹ ਇਨਾਮ
ਇਮਤਿਹਾਨ ਕਹਿ ਕੇ ਇਹਨਾਂ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਨੇ ਇਹਨਾਂ ਦੋ ਨਬੀਆਂ ਨੂੰ ਔਖੇ ਇਮਤਿਹਾਨ ਦੇ ਬਦਲੇ ਚਲਾ ਸਭ ਅੱਲਾ ਕੀ ਜੋ ਦਰੂਦ ਵੀ ਇਹਨਾਂ ਦੋ ਨਬੀਆਂ ਦੇ ਇਹ ਦੋ ਨਬੀ ਨੇ ਮੀਨਾ ਔਰ ਕਰਬਲਾ ਦੇ ਇਬਰਾਹੀਮ ਆਲੇ ਇਬਰਾਹੀਮ ਔਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਛਬੀਆਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਰਹਿਣੀਆਂ ਕੁਝ ਬੋਲੇ ਹੋ ਕੁਝ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਹਕੀਮ ਨਬਜ਼ਾ ਵੇਖਦਾ ਇਜ਼ਾ ਕਰਚੇ ਦੇ ਵੇ ਤੁਹਾਡੇ ਤਰ੍ਹਾਂ ਕਿਉਂ ਨਿਕਲੇ ਨੇ ਉਹ ਮੈਂ ਸਮਝ ਤੁਸੀਂ ਸ਼ੌਕ ਹੀ ਚਲੇ ਗਏ ਹੋ ਜਿਵੇਂ ਫਿਰ ਆ ਕਰਿਆ ਇਹ ਦੋ ਘਰ ਨੇ ਦੋ ਨਬੀ ਨੇ ਕੁਰਬਾਨੀ ਵਾਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਛਬੀਆਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਬਣਨ ਯਾ ਛਬੀ ਦਸ ਜ਼ਿਲ ਹਜ ਵਾਲਿਆਂ ਦੀ ਯਾ ਛਬੀ ਦਸ ਮੁਹਰਮ ਵਾਲਿਆਂ ਯਾ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦੇ ਜਾਨਵਰ ਦੀ ਛਬੀ ਯਾ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦੇ ਜਾਨਵਰ ਦੀ ਛਬੀ ਛਬੀ ਅਰਬੀ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਅਸਲ ਦੀ ਨਕਲ ਨੂੰ ਛਬੀ ਅਸਲ ਦੀ ਨਕਲ ਨੂੰ ਛਬੀ ਆਖਿਆ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਅਸਲ ਜਾਨਵਰ ਬੱਕਰਾ ਜਾਂ ਦੁੰਬਾ ਹੈ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਅਸਲ ਜਾਨਵਰ ਘੋੜਾ ਜਾਂ ਜ਼ੁਲਜਨਾਹ ਇਸ ਟਾਈਮ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਦੁੰਬਾ ਵੀ ਅਸਲ ਨਹੀਂ ਉਹਦੀ ਵੀ ਛਬੀ ਇਸ ਟਾਈਮ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਜ਼ੁਲਜਨਾਹ ਵੀ ਅਸਲ ਨਹੀਂ ਉਹਦੀ ਵੀ ਛਬੀ ਹੈ ਹੁਣ ਪਤਾ ਲੱਗੀ ਅੱਲਾ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਦਿਲ ਹਜ ਪਹਿਲੇ ਕਿਉਂ ਰੱਖੇ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮੁਹਰਮ ਬਾਅਦ ਕਿਉਂ ਰੱਖੇ ਅੱਲਾ ਵੀ ਹਾਸਲ ਕਰਵਾਈਏ ਮੁਲਾਂ ਦੇ ਛਾਕੇ ਲਾਏ ਨੇ ਜੇ ਮੀਨਾ ਵਾਲਿਆਂ ਦਾ ਛਬੀ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਬੱਜੀ ਰਹੀ ਹੈ ਤੇ ਤੇਰਾ ਨਿਕਾਹ ਨਹੀਂ ਨਾ ਟੁੱਟੇ ਅਸੀਂ ਆਜ਼ਾਦ
کے قرآن کی ہی چادر پائے جائے تو پہلے ہی منگرو پائے گی یہ منگوں کا نظر ہے میں بولیا کون نہیں ہے میں بڑا سوچ یاد ہے
کیوں ہے کہ موت نہیں فرزند دے رہا دو محرم دے دن کا بلا ہے نواس رسول بنی اسد دے لوگوں کو 60,000 دینار کی زمین خریدی اعلان ہو تو نہ کوئی تری دی کوئی لینا 60,000 روپے دے پر میں جا کریم شاہ دے کے واپس نہیں تے 60 واٹا ہو گیا جاگیر لے کے پھر فرمایا کہ تھوڑے نام ہو گیا انہوں نے کہا اتنا بڑا بادشاہ کوئی سمجھ نہیں آ رہی پیسے بھی دے کے پھر سارے نام ہی بات کر رہے فرمایا نے کلی بڑا 8 دن دا مہمان دور دور تو بندے دیا بیٹھا لے کے میرے سلام واسطے آنا ایک کو مہربانی کرے میری زواراں دی عزت کرے انہوں نے خدمت کرے یہ اس منت کا صلہ ہے اج فرزند زہرا دی مہمانوں دی خدمت نیازاں ان کو ہم کرنا دیا گیا اور ان کو دعا کرنا دیا گیا نیازا و شفا بھی یہ دو نبی ایسے نے جن اللہ کے رسول پتر کو بات یا 10 دن آ گیا یا 10 محرم آ گیا میری صرف اتنی محنت ہے میرے بھائی اگر منا آلیا کا دن کٹھا منایا گیا پھر کربلا آلیا کا دن بھی کٹھا منایا جی 10 ذل حج امت والے ملت والے کا دن کٹھے رہے ہو کہ 10 محرم بھی کٹھے جی 10 ذل حج میں چٹی کاٹن پا کے ایک دوسرے کو گلے مل کے مبارکاں دیتی ہیں یہ جنہوں نے ملت کا ہم انہوں نے بچ گیا تو پھر 10 محرم ان کو اپنے کالے پا کے ایک دوسرے کے گلے کرو گا پھر ایک دوسرے نے مکان دے دی آج جنہوں نے امت کا انہوں نے گھر بار اتر جنا رہا میرے جو پہلے میں جانا سونی کی لڑائی پڑی کہ اگر منال نے بھی کتھا دن منا لیا کہ کربلا نے بھی والی سے شیعہ کیوں رہ گیا یا گیا وہ 72 جنازہ 10 محرم شنے دے گھر مل گیا یا وہ جو چھتیاں شہر جنہ کے ساتھ گرائی گئی اور کشیاں دی دی گئی کیا تیرے مصطفیٰ دی بیٹی نہیں کیا تو نبی کا امتی نہیں کیا تو اپنا دے دار کو وہ بھی بچانا گدی میرا سنی بھائی 10 محرم میں اپنے قبرستان میں جائیں گے تیرا مولوی تیرا فراڈ دے کر دے ان 10 محرم کا رسلان مار دیتا ہے یا زمان میری برنا تے روڑ روڑ پاو جی کسے حدیث اس میں بھی کسے معصوم کا عمل بھی بھی خاتے میں وہ قبرہ تھا ملتا نہیں ایسے بھی جانے ہیں قبرہ تھے یار 300 کے سال کا کوئی اور دن رہا جائے نا جاؤ اپنے پیالی دی قبرہ تھے جاؤ لیکن محرم تو پہلے چلے جاؤ محرم تو بات جاؤ یا کوئی دن دن یاد ہے جس دن رسول نے گھر بہتر دن آتا ہے Thank you.
ماں کو پکڑ کے تماچے مار کو دال دے دیں بات کرتے دس محرم کا بلا ایک دفعہ جڑا ہو سکتا